بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ چون شما؟ امید کناں شما درو جوڑ وش و سلامت بیتاں۔ شما دعا چہ الحمدللہ من بھی جوڑ وشاں۔ من وتی ولاگ اسٹارٹ ہمدا چہ کتا، من لوٹاں شما گوما کمو گپ بجناں ناز بلوچ بارے ءَ۔ چیا کہ منا بازیں مردماں کمنٹ کتا، ساری ءَ اے ویڈیو ما اپلوڈ کتگا، ما اے بارے ءَ کمو گپ جت اور گڑا سجیں مردماں تقریباً 200 ءِ قدا کمنٹ اتکا بیتا کہ ناز بلوچ تئی چی اے اور تئی آئی ءِ گوما رشتہ چی اے اور شمئے رابطہ بیتا، شمئے کانٹیکٹ بیتا یا تو شمئے گپ بیتا اور تو چون زانے وفات بیتا اور چتو یعنی وفات بیتا، چے بیتگی، چتو بیتا، ہر چیزے نا بازیں مردماں منا کمنٹ کتگا۔ گڑا کمنٹ ءِ توکا یعنی جواب دئیگ باز ٹیم روتے اور لہتے مردم سرپد بھی نہ بی۔ من گو گڑا ولاگے پدا بنیناں، اشی بابت ءَ گپ جناں کہ من شمئے درستانی ڈاؤٹ ءَ کلیئر کنگ لوٹاں کہ یعنی منی رشتہ چی اے اور من چون گپ کتا اور آئی چتو وفات بیتا اور آئی چی بیتا۔ اے سجی من گو ولاگ ءِ توکا شما سجی جو ڈاؤٹ استاں درستاں من کلیئر کناں۔ گڑا من شمارا اے گوشگ لوٹاں کہ ناز بلوچ منی ہچ نئیں، ہچ بھی نئیں اور مئے رشتہ بھی نئیں نا، بس ہمے ہستے ما بلوچیں، ما گواریں۔ آ ولاگرے بیتا، من بھی انچو آئی پیم ولاگرے آں۔ آئی ولاگ بنینتا، من بھی آئی ولاگ چارتگا، من آئی چہ انسپائر بیتگا، من بھی آئی ولاگ دیتگا، منا دوست بیتگا، منی بھی دلا گوشتا انچو ولاگ بنیں۔ باقی مئے باز گپ نہ بیتا اور نہ ہی ما انسٹا وغیرہ وغیرہ ما گپ کتا۔ چیا کہ مئے مال بیتا ما ولاگ بنینے اور آئی مال بیتا آئی ولاگ بنینے۔ اور آ کراچی ءَ نشتہ، ما ایران ءَ چابہار ءَ نشتگاں۔ من آئی دیتا بھی نہ اور آئی من نزاناں چی چطورے چطور نئیں، بس ہمے ولاگ ءِ تھرو ما زانتا۔ آئی اولا یک چکی بیتا، نام پریواشی بیتا اور رندا ماشاءاللہ اللہ عمر جان بداں دو جاڑی بیت۔ ہمے ہمیشہ آئی ولاگ چارتگا۔ منا آئی ولاگ، من دروگ نہ بنداں، منا آئی ولاگ سک دوست بیتگا اور تقریباً 7، 8 ماہ بی ما آئی سبسکرائبر آں۔ آئی یک ولاگے داتگا سیرے گیا، منی خیال ءِ توکا او کزن ءِ سیرا۔ گڑا ہمے ولاگ آئی منی دیما کپت، ما ہمے ولاگ ءَ چہ آئی سبسکرائب کو۔ گڑا تا روچ مرچی ما سبسکرائب کتا، آئی ہمیشہ ویڈیو اتکگا، ما ڈیلی چارتگا، منا وش بیتگا، چیا کہ ما ادا بور بیتگا، ما ولاگ چارتا، ڈیلی منی عادت بیتا، من آئی ولاگ چارتگا، منا وش بیتگا۔ اور سجے مردم کمنٹ کنگے ہیں کہ تئی چی اے، منی ہچ نئیں، منی گوارے، گوارے حسابے، یعنی گوارے آپس میں مسلمان مسلمان، بھائی بھائی ہوتے ہیں، بہن بہن ہوتے ہیں۔ گڑا منا ہمے چیزا باز افسوس بیت، ما اے ولاگ بنین، من گو تاکہ مردم جو، یعنی ما بلوچیں، یعنی اردو ءِ قومیں یا تو دگرانی قومیں کہ وفات بی، یکی چیزے بی، ڈائریکٹ آئی ءِ واسطہ گپ کناں۔ ما ہمے واسطہ ولاگے بنینت اور صرف اور صرف منی ولاگ ءِ مقصد اشا کہ من وتی گوارے واسطہ یک ولاگے بہ بنیناں، آئی ءِ بابت ءَ گپ بجناں تاکہ منی پیمیں گوارے، براتے، ہچ کس لہتے مردم انگا بھی سہی نئیں چی بیتا، چی نہ بیتا، بازیں سبسکرائبر بیتگاں۔ منی مقصد اشا ما ولاگے بنیناں، آئی ءِ سجیں جو گوما بیتگاں، یعنی آ وفات بیتا، نی آ دنیا ءَ نئیں، اللہ پاک آئی ءَ جنت الفردوس نصیب بکن۔ آئی ءِ واسطہ دعائے خیرے بکناں تاکہ مردم سہی بباں، آئی ءِ واسطہ دعائے خیرے بکناں، ہر کسی دل سوچی چوشے گپ اشکاں۔ گڑا منی مقصد ہمیشا، اور سجینی مردم منا کمنٹ کنگے تئی چی اے، چی اے، چتو، چتو، منا ہچ بھی خبر نئیں۔ من بس ہمے ولاگ ءِ تھرو ءَ زانت، آئی ءَ وت وتی رپورٹس، ٹیسٹ، سجی چیز پیش داشتاں کہ منی طبیعت باز خراب اے۔ من سجی وتی علاج، ٹیسٹ، رپورٹ درو کتگاں۔ منی بیماری در نیایگی، منی بیماری چی اے؟ منی سجی رپورٹ، ٹیسٹ درو صاف آں۔ ہرچ اسپتالی ءَ من شتگاں، منی سجی رپورٹس وغیرہ درو صاف آں۔ گڑا درستاں منا گوشتا تو ڈاکٹری کتا، روحانی بھی بکن، نظر اتکا، برے چے چے انچے گپ بیتگاں۔ گڑا نظر بھی ہستے، نظر مئے پیغمبرانی زمانہ ءَ بھی بیتا، نظر بھی بیتا، سحر بھی بیتا، سب کچھ بیتا۔ انسان کنتے، بلے آ وت بھی بری، ہر کس کنتے، اگر نظر کتا، اگر سحر کتا، ہر کس کنتے، آ وت بھی بری۔ آئی ءَ بھی دور کایاں، آئی ءِ واسطہ بھی اے وقت کایاں۔ اللہ یکے سرا اوشتاتا، اللہ درستانی گوما ہمے حساب کتاب کن۔ آ بے گناہی ءَ، آئی ءَ وتی جت و گوازینت شو۔ اللہ آئی ءِ جاگہ ءَ جنت الفردوس بکن۔ آ جوانینی ءَ، آئی ءَ وتی ہچ مراد بھی نہ دیتاں۔ آئی ءَ نہ وتی چکانی مراد دیتاں، نہ وتی مرادی دیتا۔ اور درکین یا کسانین اللہ یا جنت الفردوس نصیب بکا۔ دگہ من ہچ گپ کت نہ کناں، چیا کہ من آئی بابت ہچ نہ زاناں، بس من ہمے ڈاؤٹ شمئے گوما کلیئر کنگی آ۔ من بھی انچو شمئے پیم آئی سبسکرائبر بیتگاں، آئی ویڈیو چارتگاں، آئی ویڈیو دوست داشتگاں، باقی منی آئی رشتہ یعنی سیادی ہچ بھی نیستے۔ بس ہمے گوشت کناں منی گوارے بیتا، منی پیمے گوارے بیتا۔ اللہ پاک آئی کامیابی داتا، ماشاءاللہ آئی چینل باز گرو بیتا۔ اور درو مردم منا راسوشی جست بھی کنگے ہیں کہ یہ ویڈیو کجے ہیں۔ منی زکی، منی ہمے ویڈیو جو ما زی ناز بلوچ بارے اپلوڈ کو، آئی براتا منی ویڈیو چیرا کمنٹ کتگا کہ آئی ویڈیو ڈیلیٹ نہ، آئی ویڈیو پرائیویٹ آ۔ ما لوٹیں کہ آئی ویڈیو ہمیشہ زندگی بھر پرائیویٹ بہ باں تاکہ آئی ویڈیوانی ذریعہ گناہ مرسی۔ اور نہ ہی یک گپے چیزے بہ بی۔ بس انشاءاللہ ما ویٹ کنی پری بخش ولاگانی، انشاءاللہ یہ ماتے نی اللہ یہ جاہ جنت بکا۔ بس انشاءاللہ پری بخش جب ولاگ بنینی، امید کنی کہ آ بنینی، ما یہ لازم سپورٹ کنی، یہ ویڈیوز ہم بھی چاریں۔ اور یہ ویڈیو ڈیلیٹ نہیں ہے، یہ ویڈیو درو پرائیویٹ ہے۔ اور ما ساری یہ چارتگا یہ ٹک ٹاک کے ویڈیو بھی ایر اتاں، جو ولاگانی انٹرو بیتگاں، کسانی کسانی داتا بیتگاں تی۔ اور زی ما پدا چیک کو، آئی براتے ما چیا بھی کمنٹ کتگا، من گو یہ ٹک ٹاک کے ویڈیو بھی ڈیلیٹ بکنے۔ گڑا ما زی پدا چارے چاراں ویڈیو ٹک ٹاک کے درو ڈیلیٹ اور انسٹاگرام توکا یہ بازی پوسٹ وتی بیتا نہ سنا چو چو چو، مطلب آ بھی گاراں، بس یہ چکانی ایراں۔ بس دعا کنی، ما شما درو ہور دعا کنی، اللہ پاک آئی جایا جنت الفردوس نصیب بکا، آئی چکا عمر جان بدا۔ اے چک درستیں خوشیاں زندگی ء بگنداتاں، اے ماتے گواراں براتاں دل ء صبرے بدی اللہ، اے لہواجہ دل ء صبرے بدی اللہ۔ باقی بس خلاص، دگہ منی دگہ مقصد ہمے بیتا۔ مشتا ما بلوچ قوم درو ہور بئیں، یک دگری ء سپورٹ کنیں اور اگر یکی چہ دنیا ء شتا، یہ واسطہ لازم دعا بکنیں۔ ما درو ہور بئیں اور منی ولاگ ہر کس بھی چارگئے، یہ واسطہ لازم سورہ فاتحہ انی انی بوانی، یہ ببخشی اور وشیں ماہ روچ پیداگن، لازم یہ واسطہ دو رکعت بھی یا چار بھی نفل وانیں بخشینی۔ ما شما درو ہور بئیں، چیا کہ آئی مئے واسطہ ڈیلی روٹین ولاگ شیئر کتا، آئی مارا انٹرٹین کتا، ما یہ ولاگ دوست داشتگیں، آئی مئے بزی ایں ماحول، مطلب مئے یک ماحولے بیتا جو بورنگ بیتا، مئے آئی یعنی انٹرٹین گما وتی جو روٹین وغیرہ چکانی گما مارا دلگوش کتا، گڑا مئے بھی فرض بنی آئی واسطہ ما دعائے خیر بکنیں اور آئی واسطہ انشاءاللہ، انشاءاللہ ما شما درو ہور بئیں، آئی واسطہ رکعت نفل ہم وانیں اور آئی واسطہ سورہ فاتحہ ہم بخشیں۔ دگہ منی ولاگ ما کنا اینڈ، باقی ما باز گپ کت نہ کنا اور شما درست منا کمنٹ تا بگوشے کہ شما واقعی ناز بلوچ واسطہ فاتحہ ہم وانے اور رکعت نفل بھی وانے۔ بس منی مقصد ہمیشہ۔ منا سجیناں گوشتا بار بار کمنٹ کتا، من گو اے ڈاؤٹ ابھی شما کلیئر کنے، ایک ویڈیو بنینا تاکہ سجیں سبسکرائبر جو آئیے بیتگاں یا منی بیتگاں یا جو چاروکاں یہ آ بہ سمجھنتے۔ بس دگہ موتی ولاگ برے منی چوتو گوست گپاں گوں۔ اے دوچی پشکے آرتگ اتے۔ دوچگر ءَ ہمیشہ ما شمارا پیش داراں، ما شما دوچگر گود کارنتے، مردم کارنتے دوچگر مئے لوگا دوچیتے۔ گڑا اے بھی سبزوئی آرتگی تی، ما ہمشیشی ابھی ولاگ بنیں۔ من اے پشکے کلر انچو دوست بیت اور ویل یا وش صاف ءَ۔ اور اے دوچی چے ٹپا وغیرہ بھی جتگ اتے، آرتگ اتے۔ ہمشی ما اے پیتک دات و دوچگرا را دات و دوچگرا کرا سریگی بھی مانا اور ٹپا بھی نوکے سبزو ہے گیتی۔ من گو شمئے گوما شیئر کناں، لہتے مات گوار ہستے ٹپا شواز کن، دوچان شواز کن۔ انشاءاللہ یہ درستیں ویڈیو آن، منی ویڈیو آن توکا یاں دست کپنت انشاءاللہ۔ باقی منی ولاگاں زیادہ سے زیادہ لائک بکنے، شیئر بکنے اور منی چینل ءَ ہرچی کہ نوکے آیوکے لازم سبسکرائب بکنے۔ من شما درستانی منتواراں، انچو بلوچ بلوچا سپورٹ بکنے۔ مرچی ہمشی موسم بھی وشا، دوشی اور بیتا، نی سوبی بھی اور بیتا، شما گندگے زمین ہم ترے، اورا بھی بستا، انی سردی آخری اوریں زوران جان رو۔ روک روگا ایں، آیوک آیگا ایں، دنیا ءَ اللہ وت درستانی واسطہ آسانی پیدا بکن۔ اللہ ہرچی بیمار درستانی بیماریاں شفا بداں، ہرچی بے روزگار اللہ پاک آئی ءِ روزگار ءَ برکت بداں، رزق حلال ءِ روزیگی نصیب بکن، ہرچی بے اولاد اللہ پاک آئی ءَ اولاد نصیب بکن، ہرچی تنگ دست اللہ پاک آئی ءَ دست پر بکن، ہرچی کہ پریشانی اللہ آئی ءِ پریشانیاں دور بکن، ہرچی اسپتال ءَ مریضاں اور وتی فیملی ءَ چہ دوراں پردیسیں، اللہ پاک درستانی حفاظت ءَ بکن۔ ولاگ ءَ کناں ہمدا چہ اینڈ، شما درست سلے میارے، سبسکرائب، لائک ضرور۔